اج دی نوجوان نسل تھوڑا جیا جدید علوم پڑھ پڑھ کے ذہنی پریشانی دا شکار ہو رہی ہے. میں ایک واقعہ سنا کے ذرا او ذہنی پریشانی دور کرا چاہے, بڑا ضروری مضمون. ایک بابا مجذوب بیٹھا ہی تے ایک دہریہ لگیا اللہ دی ہستی دا منکر, تے او بابے مجذوب نو پیا دے, اے بابا جی تسا مسلمان جو آ دیو بھائی اللہ موجود ہے, تے جے موجود ہے تے وقت نظر کیوں نہیں آنا, تسا مسلمان آ دیو بھائی شیطان آگے چو بنے ہیں تے قیامت والے دن اللہ انو دوزخ سٹے سی, دوزخ وی آگے شیطان ہی آگے, تے جے آگ نو آگے چ رب سٹے ہی سہی تے سپ نو سپ لڑے وسکا ہی نو چڑے انو کیوں گے. وقت تسا مسلمان آ دیو بھائی اللہ تعالی تقدیر خود بنائیے, بھاوے خیر ہوئے تے بھاوے شر ہوئے. ایمان مفصل تے پڑھ دیو نا, آمنت باللہ و ملائکتہ و کتبہ و رسلہ والیوم الآخر والقدر خیرہ و شرہ من اللہ تعالی والبعث بعد الموت. تقدیر بھاوے خیر ہے تے بھاوے شر ہے اللہ دی طرف ہوئے, اس دے جڑے خیر شر سارا کچھ اللہ کر دے تے مر سزا جزا کے ہی, اس لئے کریندہ ہی آپ ہے. بزرگ کل پہ آئی پکا وٹا وہ چاہ کے گما دیتا, مسٹر اور آدھا سیر پاٹ گیا, تھانے پڑ گیا. اے سچو صاحب وہ بابا بیٹھا ہے بظاہر مجذوب ہے, پتہ نہیں انہوں کیا ہی چڑھی ہے, میرا تو سیر پاڑے مجذوب اور ہی پھدی آئے. اے سچو صاحب پوچھیا او بابا جی یہ نو وٹا مارے آئی سیر پاڑے آئی, اے ویکھ لو لوہان چکی کئی. بابے آکے مینوں کوئی پتہ نہیں لو لوان ہویا یا نہیں ہویا, اس کوئی سوالات کیتے ہیں میں جواب دیتے. اس کا جی یہ تسا ایں جواب دین دے, اس کا جی ایو جائے سوال کرنا لیو میں تک جواب ہی. یہ حضرت صاحب کو پوچھو جی, ایک مثال مشہور ہے کہ لاتوں کے بھوت باتوں سے نہیں مانتے. اس کا کیوں ہے مسٹر صاحب کیڑا سوال کیتا ہی, جی میں بابے کول پوچھ گتے ہے بھائی اللہ ہے تو نظر کیوں نہیں آتا. اچھا بابا جی تسا کی میں جواب دیتا ہے, اس میں کیوں پدایا ہے. اس کہا جی میرا سیر پاٹ گیا درد پہ ہوں دے. بابے آکھا ایو جواب ہے درد اے چوی کھاوے خدا میں کبھی کھاوے. زندہ زندہ ہون کو کلیجہ ٹھریا میں تے بھائی جی میں تو سبحان اللہ اخواونے راتی ستے پہ اپنی نیند وچ خراٹے لو تے خراٹے دی تھا رہی سبحان اللہ. اما ہی خوش ہو ونجے جو چادر برادری دی سجائی ہوئی محفل گیا نیند وچ رب دے ذکر نو جڑیا, تے میں تے کریمہ کولو جھولی اڑ کے خیرات وا دا منگنا کہ راتی سونے لے پوتر یا دھی دی ذمہ داری لا دیو, میرا بیٹا کوئی کیبل وی سی آر نہ چلسی, ایک رکو قرآن دا پڑھ دیو سارے گھر والے قرآن سن کے سمجھے پتہ لگ گیا یہودی عیسائی یا یزید دا گھر نہیں نبی دے غلام دا گھر ہے. میرے جملے تے غور کریں, میں سادے انداز وچ بڑا کچھ دے رہے ہوں. مسٹر صاحب تساں دوا سوال کیڑا کیتا ہے؟ اس کہا جی میں پوچھے ہے بھائی سارا کچھ اللہ کردا ہے, تقدیر خیر ہوے یا شر اللہ دی مر سزا جزا کیوں؟ بابے آکھے مڑے ڈھیمی تا اللہ ماری ہے مینوں کیوں؟ اتریا سوال کیڑا کیتا ہے؟ اس کہا جی میں دے کول پوچھ بیٹھا بھائی شیطانی آگ کی چو دوزخی آگ آگے چاگ وئی سی تو انہوں کی ہوئے ہیں؟ بابا جی تو سا کی میں جواب دیتا ہے؟ فرمایا ہے کل پوچھو بھئی اے ہی مٹی چو بنے ہیں مائیں تے انہوں مٹی ماری ہے کہ جب مٹی مٹی دا سیر پاڑ سکتی ہے تا آگی آگنو
پڑھی لکھی دنیا میں جٹ بندہ علامہ اقبال علیہ رحمت کل کسے